اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على اسم محمد في الأسماء. اللهم صل على جسم محمد في الأجسام. اللهم صل على وجه محمد في الوجوه. اللهم صل على رأس محمد في الرؤوس. اللهم صل على بلد محمد في البلاد. اللهم صل على جسد محمد في الأجساد. اللهم صل على قبر محمد في القبور. اللهم صل على روضة محمد في الرياض. اللهم صل على روح محمد في الأرواح. آگاہ اپنی موت سے کوئی بشر نہیں، سامان 100 برس کا پل کی خبر نہیں۔ ألا كل شيء ما خلا الله باطل، وكل نعيم لا محالة زائل. إنما الدنيا فناء ليس للدنيا بقاء. إنما الدنيا وما فيها كنسج العنكبوت. سارے حضرات محبت ذوق نال نماز پڑھے، درود شریف بآواز بلند پڑھے۔ معزز محترم سامعین، مکرم ناظرین، دوستو، بزرگو، عزیزو، میرے انتہائی قابل احترام، قابل تکریم و تعظیم مولانا عبدالغفور صاحب، اگر تمام حضرات جتنے وی تشریف گھن آئے ہو، اڄ دا اے تعزیتی پروگرام ہے چاچا ملک پارو مرحوم، انہاں دی اہلیہ دا اے پروگرام۔ حافظ لال بخش صاحب، انہاں دے بھائی مل کر اے پروگرام سجائے۔ سب توں پہلے دعا اے ہے کہ اللہ رب العزت اماں مرحومہ دی قبر کوں منور فرمائے، انہاں دے روح کوں اعلیٰ مقام جنت الفردوس نصیب فرمائے۔ اللہ رب العزت اپݨی رحمت تے فضل دے نال کمیں کوتاہیں کوں اپݨی رحمت دے نال درگزر فرمائے۔ حاضرین محترم، جس بندے دے اتے موت آندی ہے، او ہک پیغام ݙے کے پیا ویندا۔ قریب قریب تھی، درمیان خلا نہ ہووے۔ جس the time آندے، او اپݨا ٹائم پورا کرے۔ ہک سیکنڈ تے منٹ اڳی تے پچھتے نہیں تھیندے۔ اذا جاء اجلهم لا یستأخرون ساعة ولا یستقدمون۔ جو رب تعالیٰ نے لکھ ݙتے، اوں توں ہک منٹ اڳی تے پچھتے۔ جیڑھا اللہ نے گراہ لکھے، او گراہ کھاوݨے۔ جیڑھے مقام دے اتے اللہ رب العزت نے لکھے، او چیز اتھائیں کھاوݨی ہے۔ مثال دے طور تے، آپاں ڄلدے رہندوں عمرے دی سعادت واسطے، اور اتنا رزق اللہ اتھائیں لکھ ݙتے۔ او مقام دے اتے مکے وچ لکھے تے مکے وچ کھاوݨا ہے، مدینے پاک وچ لکھے تے مدینے پاک وچ کھاوݨا ہے۔ ول انہاں کھجوراں دے اتے وی لکھیا ہویا ہے۔ باغ کیندا ہے، چݨݨ والے مالی کون ہن، گھنݨ والے وپاری کون ہن، ولا انہاں وچوں دکاندار کون گھندا پیا ہے، دکاندار دے اتے ہزاراں قسم دے گاہک آندے ہن، انہاں وچوں کون پیا گھندے؟ انہیں گاہکاں وچوں ڈھیر بندے گھن کے انہاں دے گھر دے بندے کھاوݨے یا دوست احباب کھاوݨے؟ ہر کھجور دے اتے لکھیا ہویا ہے کہ کئیں کھاوݨے۔ اگرچہ سامݨے پلیٹ وچ رکھی ہے کھجور، بندے سارے ٻیٹھے ہن، لیکن انہاں وچوں کہیں دا او یعنی رزق کائنی، او چویج ویسی۔ ولا رکھیسی، ولا ہوں واسطے اوسی جیندا غذا ہوسی۔ سب کجھ اللہ رب العزت نے لکھے۔ تے موت کوں وی اللہ پاک نے لکھ ݙتے۔ موت ہک ایسی چیز ہے کہ جس وچ کہیں دا اختلاف ہی کائنی۔ ہر مسئلے وچ اختلاف ہے۔ دنیا وچ جتنے وی مسائل ہن، کوئی ایجھے بدبخت ہن جیڑھے رب کوں کائنی منیندے۔ کوئی ایجھے ہن جیڑھے سوہݨے پیغمبر دی نبوت دے اتے ایمان دے۔ کہیں دا کوئی اختلاف، کہیں دا کوئی اختلاف، کہیں دا کوئی اختلاف۔ رب کوں کائنی منیندے، لیکن رب دی موت دے فیصلے کوں منی کھڑے۔ اور دنیا وچ احکام وی ݙو قسم ہن۔ ہک او حکم ہے، اللہ پاک نے حکم ݙتے، بندہ کرے نہ کرے، کرے تاں جزا ہے، نہ کرے تاں سزا ہے۔ مثال دے طور تے نماز دا حکم ہے۔ نماز جیڑھا بندہ پڑھسی، او سݨی کھڑے کہ نماز پڑھسی تاں کامیابی ہے، نماز پڑھسی تاں کیا ہے، جزا ملسے۔ اگر نماز نہ پڑھسے تاں کیا ہے، سزا ہے۔ چھوٹا جیہا اللہ نے اختیار ݙے ݙتے۔ لیکن کدے اے نہ سݨیا ہوسے کہ موت جیڑھی ہے، اللہ دا جیڑھے حکم آوے تاں کہیں دی طاقت ٹالے، نہیں ہو سکدی۔ اے موت کوں کوئی ٹال نہیں سڳدا، اے موت کوں کوئی پرے کر نہیں سڳدا۔ اے قانون ہے رب تعالیٰ دا، اور اللہ نے قرآن ذکر فرمایا۔ فرمایا، کل نفس ذائقۃ الموت۔ دیکھو، اللہ زبان ݙتے، اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ زبان کوں قیمتی بݨایا کرو اللہ دے ذکر دے نال۔ اگر ہیں زبان دے نال اللہ دا ذکر کیتا ہوئے تو جہنم دی بھا نہیں لڳݨی انشاءاللہ۔ فرمایا، بچاوݨ چاہندو اپݨے منہ کوں جہنم دی بھا کولوں تو اللہ دا سجدہ کرو۔ بچاوݨ چاہندو اللہ دے، یعنی ذکر دے نال اپݨے دل کوں، تو اتھاں لا الہ الا اللہ دا خزانہ جمع کرو۔ کافر کوں بھا لڳسے، لیکن مومن کوں اگر گناہ دی وجہ توں لڳسے تاں منہ تے اوندے کݙہیں کائنا لڳسے۔ دل دے اتے بھا نہیں لڳݨی، کیوں؟ دل وچ لا الہ الا اللہ موجود ہے۔ فرمایا، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے ذائقہ موت دا چکھݨا۔ او امام صاحبا، متاں تیری خمار وچ ہووے، میری جماعت زیادہ ہے، میرے قریب موت نہیں آوݨی۔ توں بھی سݨ گھن، کل نفس ذائقۃ الموت۔ متاں کوئی بندہ آکھے میری برادری ودی ہے، دنیا تے کوئی نقصان چیز میکوں نہیں ݙے سڳدی۔ جیویں دنیا دی کوئی نقصان والی چیز میرے قریب نہیں آ سڳدی، تاں موت وی میرے قریب نہ آوسی۔ اللہ دا قرآن اونوں وی یاد دہانی پیا کریندے، کل نفس ذائقۃ الموت۔ متاں کوئی بندہ آکھے، میری حکومت ہے، اگر میری حکومت دے اندر کوئی نقصان والے بندے آون، میرا عملہ موجود ہے، میری حکومت ہے، میرے کول ڈھیر بندے ہن۔ اللہ دا قرآن انہاں کوں آہدا پئے، کل نفس ذائقۃ الموت۔ متاں کوئی پیر صاحب آکھے، میرے مرید زیادہ ہن، میرے نال کوئی موت دی چیز نہیں آ سڳدی۔ اللہ دا قرآن آہدے، پیر صاحبا، ٹھیک ہے، مرید تیرے نال ہن، لیکن جیلے میرا فیصلہ آوسی موت دا، کل نفس ذائقۃ الموت۔ کوئی عالم آکھے، کوئی پیر آکھے، کوئی مولوی آکھے، کوئی صحابی آکھے، کوئی وزیر آکھے، کوئی گورنر آکھے، ہر بندے دی جماعت دنیا وچ زیادہ ہے، لیکن اللہ کریم فرمائے، کل نفس ذائقۃ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کوئی توں بچ نہیں سڳدا۔ حضرت آ ونڄو چاہے۔ آ ڳئی تے آ ونڄو۔ توجہ۔ کرسی چا ݙیو، حافظ صاحب۔ موت کہیں کوں چھڑیندی نہیں۔ اللہ کریم نے قانون بݨایا ہے۔ اگر بچ سڳدے ہوندے، ہک وقت سوہݨا پیغمبر حضرت محمد مصطفیٰ، کجھ آکھ صلی اللہ علیہ وسلم، آپ دی بیٹی ہے حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہا۔ اے وی مسئلہ یاد کرو، کجھ لوگ آہدن حضور دی ہک دھی ہے، لیکن مسئلہ شریعت دا یاد کرو جو نبی جا چار دھی۔ نبی سوہݨے جا کتنا دھیریں ہن؟ چار۔ اچی الاؤ چا، کتنا دھیریں ہن؟ چار۔ حضور جا چار دھیریں ہن۔ کوئی پچھے دلیل کیا ہے؟ اللہ دا قرآن آہدے، قل، میرا پیغمبر اعلان کر، قل لأزواجک و بناتک۔ اپݨے گھر والے نوں وی آکھ تے اپݨے دھیریں نوں وی پردے دا حکم ݙے۔ اے بنات دا لفظ جمع دا صیغہ ہے، تاں حضور جا ہک دھی نہیں، چار دھیریں۔ حضرت بی بی زینب رضی اللہ تعالیٰ عنہا اپݨے ہتھاں وچ معصوم ٻچہ چائی ٻیٹھی ہے۔ ٻچے دے آخری لمحات ہن۔ اڄ ہر بندہ میرے سامݨے ٻیٹھے ہو، توجہ کرو، اپݨے ذہن کوں ایں پاسے گھماؤ۔ جیلے بندہ بیمار سامݨے رکھیا ہوندا ہے، کہیں دے سامݨے اماں ہے، کہیں دے سامݨے ابا ہے، کہیں دے سامݨے نوجوان بیٹا ہے، کہیں دے سامݨے چھوٹا بیٹا ہے۔ آخر او لمحے کتنے اوکھے پئے گزردے ہوندن، جیلے بندہ سامݨے آخری لمحات والا ہوندا ہے۔ ہر بندے دے اکھیں کنوں آنسو پئے آندے ہوندن۔ جیڑھی اماں 9 مہینے ٻچے نوں چیندی ہے، باقی لوگ آکھدن چھوٹا ٻچہ ہے، لیکن اماں آکھدی ہے، مینوں پتہ ہے جے میں 9 مہینے کوں پیٹ دے اندر چاتم، کتنی بڑی مشکل دے نال اینوں ڄݨیم، کتنی بڑی اوکھی تھی کے اینوں چیندی رہ ڳئی ہاں، ول اینوں ڄݨیم بڑی مشکل دے نال، ول اینوں پالیم بڑی مشکل دے نال، ایندی گندگی دھوندی رہ ڳئی ہاں، اینوں اپݨے سینے دے نال لیندی رہ ڳئی ہاں۔ لوکاں واسطے تاں معصوم ٻچہ ہے، لیکن اماں واسطے او چھوٹا نہیں، او وݙا ہے۔ ٻڈھڑی اماں ٻیٹھی، ہک چٹی داڑھی والا بندہ آ ڳیا۔ آ کے اماں دے سامݨے ٻہندے، اماں اونوں بھاکل وی پیندی ہے، اماں اوندے متھے دے اتے بوسہ وی ݙیندی ہے، اماں دے رخسارے دے اتے بوسے وی ݙیندی ہے۔ کئی بندے آکھے، اماں، اے ٻڈھڑا بندہ ہے۔ اماں آکھݨ لڳدی ہے، ٻڈھاپے بڑھاپا تساݙے واسطے، میرا بچہ تاں او ہے جیکوں میں اپݨے پیٹ دے اندر چاتا ہم، جیکوں میں ڄݨیا ہم، جینوں پالیا ہم، 2.5 سال ایندے گندگی دھوندی رہ ڳئی ہاں۔ میرے واسطے تاں ٻڈھڑا نہیں، میرے واسطے تاں او بچہ ہے جیکوں میں پلیندی رہ ڳئی ہاں۔ اس واسطے میرے دوستو، حضرت بی بی زینب اپݨے بچے نوں چئی ٻیٹھی ہے، آخری لمحات ہن، اکھاں کولوں آنسو پئے امدن، پریشان ہے بی بی صاحبہ۔ ابے دے کول پیغام بھیجیندی ہے، ابا جی آؤ، میرے گھر وچ تشریف لے آؤ۔ حضرت نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی دربار وچ قاصد آ ڳئے تے بیٹی دا پیغام پیا ݙیندا ہے۔ بیٹی دا پیغام سݨ کے محمد رسول اللہ نے فرمایا، بیٹی نوں آکھو جو میرے رب دا فیصلہ ہے، اینوں میں محمد وی ٹال نہیں سڳدا۔ سبحان اللہ۔ بیٹی تینوں میں آہدا پیاں، صبر کریں، صبر دے نال زندگی گزاریں۔ میں محمد وی صابر ہاں، میرے بیٹیاں وی صابر ہن، میری جماعت وی صابر ہے، میرے امتی وی صبر کرݨ والے ہن۔ میں محمد اے سبق ݙے کہ نعمت ملے تاں شکر چا کریجو، اگر مصیبت آ ونڄے تاں صبر دے نال زندگی گزریجو۔ میری بیٹی، اگر بچہ آخری لمحات والا تیرے سامݨے ستا ہوئے، روح نکل ونڄے تاں جزع فزع نہ کریں، اللہ دی قضا دے اتے راضی رہ۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا پیغام آئے حضرت بی بی زینب دے کول۔ حضرت بی بی زینب ول سدیا کریندی ہے تے آکھݨ لڳدی ہے، ابے دی دربار چ ونڄو تے ابے نوں آکھو، اس ذات دی قسم ہے جیندے قبضہ قدرت دے اندر تیری جان ہے۔ ابا جی، میں اس واسطے نہیں پئی سݙیندی میرے بچے نوں بچاؤ، میں اس واسطے نہیں سݙیندی پئی کہ میرے بچے دی موت دا فیصلہ دور کر جو۔ نہ، نہ، میں اس واسطے پئی سݙیندی ہاں، جیلے بچہ میری جھولی کولوں نکل ویسے، روح نکل ویسے، میکوں صبر دی تلقین کرݨ والے تساں تاں ہوسو، تے تساں کولوں زیادہ تلقین کرݨ والا ٻیا کون ہو سڳدا ہے؟ سبحان اللہ۔ اللہ دے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تشریف لے آئے۔ جیلے تشریف گھندن، بی بی صاحبہ کیا کریندی ہے؟ اپݨے ہتھاں والا بچہ حضور دے ہتھاں وچ ݙے ݙیندی ہے۔ ایݙوں بچہ ݙیندی ہے، اوݙوں فیصلہ قضا دا تھی ویندے۔ اللہ دے پاک رسول دے اکھاں کولوں آنسو پئے آندن تے پڑھدے ٻیٹھن، إن للہ ما أخذ ولہ ما أعطیٰ وکل شیء بأجل مسمیٰ۔ اللہ تیری مرضی، ݙتا ہی تاں پچھا کوئی نہ ہے، ول گھن گھدی تاں سانوں پچھا کوئی کونے۔ اللہ تیری مرضی، اس فصل نوں کچا کپیں تاں مالک جو تھوئیں، پکا کپیں تاں مالک جو تھوئیں، تیں کنوں پچھݨ والا کوئی۔ اے موت یا جئی، اے کہیں کوں نہیں چھوڑیندی۔ اس واسطے کئی شاعر آکھے، لو کانت الدنیا تدوم لواحد لکان رسول اللہ فیہا مخلدا۔ لو کانت الدنیا تدوم لواحد لکان رسول اللہ فیہا مخلدا۔ اگر دنیا باقی رہݨ دی جا ہوندی، کوئی بندہ اتھاں باقی رہ، ول اے ذات ہے جیندے قسماں میرے رب نے چاتن، چہرے دیاں قسماں چاتن۔ والضحیٰ واللیل اذا سجیٰ، شہر دیاں قسماں چاتن میرے رب تعالیٰ نے۔ لا اقسم بہذا البلد، ہوٹھیں دیاں قسماں چاتن میرے رب سوہݨے نے۔ سینے دے تذکرے قرآن وچ کیتن، بڑا پیار ذکر کیتے اللہ کریم نے، لیکن اللہ اپݨا فیصلہ اتھاں وی ݙکھا ݙتے، جیویں وقت آ ڳیا ہے، سوہݨے پیغمبر دے اتے موت آ ڳئی۔ موت سوہݨے پیغمبر کوں نہیں چھوڑیا۔ اچی الاؤ، موت چھوڑیا؟ اگر موت نہ آندی، اے روضہ نہ بݨدا۔ روضہ اس واسطے بݨیا ہویا ہے، سبق پیا ݙیندے، ونڄے اتھیں۔ تینوں سبق ملدا ہے۔ وے غرہ نہ تھیا، تکبر نہ کیتی کر، ہاں وݙائی نہ کیتی کر، اپݨے نمازیں دے اتے ناز نہ کیتا کر، اپݨے ذکر دے اتے ناز نہ کیتا کر۔ میں بے نیاز ہاں، ایجھے نوں وی اتھاں سما ݙتا۔ بے نیاز ہاں۔ حضرت عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ فرماوݨ لڳدن، میں حدیث دے مطالعے دے نال ہک شخص ݙٹھم، جیندے تذکرے میرا رب تعالیٰ کریندے، جیندیاں تعریفاں میرا رب تعالیٰ کریندے، جیندیاں قسماں میرا رب سوہݨا کھاندے۔ اللہ اکبر، اتنا شان تے مقام ݙتے اللہ پاک نے۔ مینوں دل آکھے، مینوں ضمیر آکھے، عطا اللہ ہیندے سامݨے جھک پوے ہا، ہیکوں مناوے ہا، او منیج پوے ہا۔ لیکن حدیث دے مطالعے دے نال میرے دے اندر ݙٹھے، ساری دنیا ستی ہوئی ہے، سارے لوگ ستے ہوئے ہن۔ ایہو بندہ اپݨے رب دے سامݨے جھکیا وی پیا ہے، ایہو بندہ اپݨے رب دے سامݨے روندا وی پیا ہے۔ زمین دے اتے جبین نیاز جھکا کے ݙاڑھی کوں تربتر کیتی پیا ہے، زمین نوں سینہ کیتی پیا ہے۔ مینوں ضمیر آکھیا، عطا اللہ، ایندے سامݨے نہ جھک، توں وی ہوندے سامݨے جھک، جیندے سامݨے ایجھے سوہݨے وی جھکیا ہے۔ اونوں سݙ، اوندے سامݨے سربسجود تھی۔ اس واسطے میرے دوستو، موت کہیں نوں نہیں چھڑیندی۔ کل نفس ذائقۃ الموت، کل من علیہا فان، ویبقی وجہ ربک ذو الجلال والإکرام۔ لیکن موت کوں تساں برا نہ سمجھا کرو۔ موت بڑی اعلیٰ چیز ہے۔ صدمہ ہوندے، جدائی دا ہوندے، موت دا صدمہ کوئی نہیں۔ اگر موت دا صدمہ ہووے ہا تاں موت آوے وی کوئی نہ ہا۔ جدائی دا صدمہ ہے، اماں جدا ہو ڳئی ہے، صدمہ ہے، نوجوان بیٹا جدا ہو ڳیا ہے، صدمہ ہے، کیونکہ اے خلا ایہو جیہا ہے، ول کݙہیں پر نہیں ہوندا۔ اے خلا کݙہیں پر نہ تھی سڳسی قیامت تک۔ صدمہ تاں جدائی دا ہے، موت دا صدمہ کوئی نہیں، کیونکہ موت اگر اساݙے پریشانیاں تھیوݨ دے نال موت دا فیصلہ جدا نہیں ہوندا۔ اللہ کریم دے پاک پیغمبر فرمائے، موت کوں برا نہ سمجھا کرو۔ او مومنو، ایمان والیا، او کلمہ پڑھݨ والیا، نبی دی امت دے لوگو، نبی دے اتے ایمان آنݨ والیو، نمازیو، ذکر کرݨ والیو، تلاوتاں کرݨ والیو، دنیا دی گزردی پئی ہے، آخرت دا فکر کرݨ والیو، آخرت واسطے کجھ نہ کجھ کرݨ والیو، موت کوں برا نہ سمجھا کرو۔ موت کیا ہے؟ تحفۃ المؤمن الموت۔ مومن واسطے موت، مومن واسطے موت کیا ہے؟ ہلو، دسو۔ تحفے دوستیں نوں ݙیویندن یا دشمنیں نوں؟ اچی الاؤ۔ تحفے کہیں کوں ݙیویندن؟ دوستیں نوں ݙیویندن۔ تحفے اپݨے یاریں نوں ݙیویندن، دشمنیں نوں نہیں ݙیویندے۔ اللہ اکبر۔ تے مومن دا دوست کون ہے؟ اللہ دا قرآن پیا ݙسیندے، اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ مومن دا دوست ہک او ہے جیڑھا اتھاں اے بے وفا ہے، طمعے دا دوست ہے، مقصد دا دوست ہے۔ اللہ کریم فرمائے، میں ایجھا دوست ہاں، میں بے وفا نہیں، میں وفادار دوست ہاں۔ اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور۔ مومن دا دوست اللہ ہے تے اللہ اپݨا تحفہ پیا بخشیندے موت دا۔ فرمایا، مومن دے کول موت جیں ویلے آندی ہے، حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام، ڄاݨدو ابراہیم کون ہے؟ سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام او ہے جن کوں رب خود دوست بݨائے۔ قرآن ہے۔ اللہ کریم فرمائے، اتخذ اللہ ابراہیم خلیلا۔ اللہ کریم ابراہیم نوں دوست بݨائے۔ میں حیران ہونداں، دنیا دا نظام ایویں، ہر چھوٹے درجے والا وݙے دے نال دوستی لیندے۔ کݙہیں کم آوسی، کݙہیں سپاہی نال دوستی ہے، توڑے بے وفا ہے۔ کݙہیں افسر نال دوستی ہے، توں وفا دی امید کوئی نہیں۔ زمیندار نال دوستی ہے، زمیندار وی مقصد دا ہوندا ہے، اتھوں وی وفا کوئی نہیں۔ اتھاں ایویں درجہ ہے، ہر چھوٹے درجے والا بندہ وݙے دے نال دوستی لیندے، لیکن اللہ کون ہے؟ احکم الحاکمین ہے، مالک ہے، خالق ہے، ساری کائنات کوں بݨاوݨ والا ہے، اور کہیں کوں کہیں دی لوڑ ہی کوئی نہیں۔ فرمایا، اتخذ اللہ ابراہیم خلیلا، میں ابراہیم نوں اپݨا دوست بݨایا۔ ہک ݙینہہ فرشتے آکھے، اللہ، ابراہیم ݙٹھا کیا ہے؟ کیڑھی وجہ توں دوست بݨائے ابراہیم نوں؟ اللہ کریم فرمائے، میں ابراہیم نوں بڑے امتحاناں وچ پاتم، بڑے کٹھل کٹھل امتحاناں دے اندر ابراہیم نوں پاتم۔ اذ ابتلیٰ ابراہیم ربہ بکلمات فاتمہن۔ جدوں امتحان گھدے ابراہیم دا، بچپن وچ چھوٹا بچہ ہے، ہک پاسوں اب ہے، ٻئے پاسوں خاندان ہے، اب وی ہک پاسے، خاندان وی ہک پاسے، ݙوجھے پاسوں رب ہے۔ ابراہیم کوں اب آکھدے، ابراہیم میری لین اچ آ ونڄیا، اساݙے کنبے قبیلے والا عقیدہ تے نظریہ رکھ گھنیا، اتھاں کمایاں وی زیادہ تے پیسے وی زیادہ تے عزت وی زیادہ۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، کوئی نہ، کوئی نہ، مینوں رب والا راہ زیادہ محبوب ہے۔ امتحان ہو ڳیا ہے، کامیاب ہو ڳیا ہے۔ ہک پاسوں اللہ اکبر، جان دی بازی پیا لیندے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام۔ اڳوں چیخاں تیار ہے، ایݙوں ابراہیم علیہ الصلوٰۃ والسلام بے قرار ہن، چیخاں تیار ہے ابراہیم واسطے۔ فرشتے ݙیکھدن حیران ہن، اللہ ہکو تاں تیرا دوست ہے، او کوئی بھٹھیاں دے اندر جلویندا پیا ہے۔ اللہ اکبر، جبرائیل علیہ الصلوٰۃ والسلام اجازت کیتی ہے اللہ کریم نوں، اللہ مینوں اجازت وی ݙے تے او فرشتے وی میرے نال بھیج جیڑھے مینہ وساوݨ والے نے، او فرشتے وی میرے نال ہوون جیڑھے ہوا چلاوݨ والے نے۔ جبرائیل توں ونڄ، میرے ابراہیم دا امتحان گھن، تیکوں میں دوست بݨینداں، اوندے وچ ہزاراں خوبیاں ہوندیاں ہن، خامیاں نہیں ہوندیاں رہندیاں۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے، ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے جسم دے اُتے کپڑے کوئی نہیں۔ لاتھے ہوئے کپڑے ظالماں نے، چیخے دے اندر سٹیندے پن، اکھاں بند کیتیاں ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے، فرشتے وی نال ہن، آکھݨ لڳدن، السلام علیکم۔ ابراہیم علیہ السلام دا معراج اتھائیں ہاوے۔ اتھاں معراج ہا۔ پھر اکھاں بند تھین تے رب دا دیدار شروع تھی ڳیا۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آکھݨ لڳدن، السلام علیکم۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اکھ کھولی ہے، کون ہے جیڑھا مداخلت پیا کریندے، میری تار نوں تڑیندا پیا ہے؟ تار نوں تڑیندا کون ہے؟ ٹھیک ہے، ہک مثال ݙیندے رہندے کہ بندے رشتہ کریندے نا، رشتہ، ماما ویندے، چاچا ویندے، فلاں، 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 آخر رشتہ تھی ویندے۔ ولا جیں ویلے رشتہ تھی ڳیا، گھوٹ تے کنوار کمرے اچ ٻیٹھے ہوون تاں ہݨ او چاہندے نا سانوں ݙیکھے کوئی نہ۔ انہاں دا ہک ارادہ ہے کہ ساݙی گفتگو چلدی پئی، ہݨ سانوں ݙیکھے کوئی نہ۔ تے کوئی بندہ او جیڑھا یعنی رشتہ کراوݨ والا ونڄ تے جھاتی چا پاوے تے آکھے، السلام علیکم، تے او ہوندا السلام علیکم آکھ نہیں، انہاں کوں پریشانی تے ݙکھ لڳ ویسی، آیا کیوں ہے نے؟ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام سنیہے پڄیندا رہ ڳئے رب دے نال، تے رب ہݨ ݙکھا ݙتے اپݨا جلوہ۔ ابراہیم علیہ السلام آکھیا، جبرائیل، ہݨ تیرے آوݨ دی وی ضرورت کونی، ہݨ میکوں رب مل ڳیا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اکھاں بند کیتیاں ہویاں، جبرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے، السلام علیکم۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام پچھݨ لڳے، ہل لک حاجۃ؟ ابراہیم، کوئی ضرورت ہے؟ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ضرورتاں ݙیکھدا نہیں، اماں مخالف، ابا مخالف، حکومت مخالف، بادشاہ مخالف، ݙیکھدا نہیں، میرے واسطے اتنا بٹھ تیار تھیا ڳیا ہے، کوئی بٹھی پکنا، میرا چھوٹا جسم ہے، تیں واسطے اتنا بل تیار کیتا ہے ظالماں نے۔ اڄݨ پچھدے کوئی ضرورت؟ ضرورتاں تاں ٻہوں ہن۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام فرماوݨ لڳدن، ابراہیم، میری ضرورت ہے۔ اے جبرائیل دے نال بارش والا فرشتہ وی نال، اے جبرائیل دے نال ہوا والا فرشتہ وی نال ہے۔ ابراہیم حکم کر، بادل گھن آوساں، ولا اتھاں پاݨی وسا ݙیساں، انہاں دی محنت کوں ضائع کر ݙیساں۔ ݙوجھا تے حکم کر، ہوا چلاواں، انہاں دی بھا انہاں دے گھر دے اندر سٹ ݙیواں۔ حکم تاں کر ابراہیم توں۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ابراہیم حکم کر، ہک پر ماراں تے بھا ختم تھی ونڄے۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام دے آکھݨ دے نال حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، فلا حاجۃ الیک۔ عربی نہیں سمجھی نا، تساں پتہ نہیں لڳا۔ جبرائیل، ضرورتاں تاں ٻہوں ہن، بڑیاں ضرورتاں ہن۔ میرے اتنے جسم دے وال نہیں جتنا میریاں ضرورتاں ہن، لیکن سݨ لے، فلا حاجۃ الیک، تیری ضرورت کوئی نہیں۔ ابراہیم، کہیں دی ضرورت ہے؟ فرمایا، ابراہیم خلیل نوں جلیل دی ضرورت ہے۔ سبحان اللہ۔ ہکے دے نال راتی یاری، ہکے دے نال تعلق رکھے۔ ہݨ اٹھدا تاں میں تاں اللہ، ٻہندا تاں اللہ، سمدا تاں آکھدا اللہ، ٹردا تاں آکھدا اللہ، کھاندا تاں آکھدا اللہ، پیندا تاں آکھدا اللہ۔ ہر وقت میری زبان دے اتے اس یار دا ذکر ہے۔ اس واسطے کہیں دی ضرورت نہیں۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام عرض کیتے نے، جبرائیل، ایہو کجھ آکھے، ہݨ ویندا پیاں رب دے دربار وچ۔ ابراہیم، کوئی سنیہا ݙیوݨا ای، کوئی پیغام سݨاوݨا ای رب دے کول، تاں مینوں سنیہا ݙے چھوڑ، میں اتھے پیغام پہنچا ݙیساں۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام کوں ابراہیم جواب ݙیندے، اے جبرائیل، آ کیہو جہی ڳل کیتی؟ اما علمہ حالی فحسبی عن سؤالی، جینکوں علم ہووے، جینوں سارے پتے ہوون، اوندے کول سنیہے نہیں بھیجیندے۔ میرا رب ہووے، میرے پتا، میرے زمین دے اتے جیڑھا پتا درخت نوں اݙاندا ہے، میرے رب نوں پتہ ہے کتنا کروٹاں کھاندا ہے۔ زمین دے ذرے ذرے دا رب نوں پتہ ہے، میرے ہک ہک وال دا رب نوں پتہ ہے، میرے ہک ہک عضو دا رب نوں پتہ ہے، میرے دل دے بھید نوں وی اللہ ڄاݨدے، میرے اکھ دی بینائی نوں وی اللہ ڄاݨدے، میرے کن دی شنوائی نوں وی اللہ ڄاݨدے، میری زبان دی گویائی نوں وی اللہ ڄاݨدے۔ اس واسطے ابراہیم، جینوں پتہ ہووے، اوندے کول سنیہے نہیں بھیجیندے۔ اگر او چپ ہے تاں میں وی اتھاں چپ ہاں۔ ادھر وہ در نہ کھولیں گے، ادھر ہم در نہ چھوڑیں گے۔ حکومت اپنی اپنی ہے، وہاں ان کی یہاں میری۔ اگر او ٻلویندا نہیں، او دل والا کنیکشن ݙیکھدے، تاں میں زبان دے نال الیندا نہیں، میں دل والا کنیکشن اوکوں ݙسیندا۔ جبرائیل علیہ الصلوٰۃ والسلام اتے ڳئے، اللہ پچھے، ہاں، ݙسا، او سوہݨیا، ایجھا موحد ہے جو او سنیہے ہی نہیں ݙیندا، الیندا ہی نہیں۔ اللہ فرمایا، اچھا، نہیں الیندا تاں میں وی اوندے نال نہیں الیندا۔ قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ بھا بڑے ٻالݨ ٻالے نہیں، بڑیاں کاٹھیاں جالے نہیں، بڑا کوئی جعلی خیال کریں، اے ابراہیم ہے، ایندے اتے سلامتی بݨ ونڄ۔ ٹھنڈی نہ بݨیں، متاں میرے ابراہیم نوں سردی لڳ ونڄے۔ تے زیادہ گرم نہ بݨیں، متاں میرے ابراہیم نوں گرمی لڳے۔ کیجھی بݨ؟ سلام۔ سلامتی دا معنی۔ زمانہ ہوندا ہے جتھاں نہ گرمی ہووے نہ سردی ہووے، معتدل موسم ہووے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام، بڑے دن گزرے میرے دنیا دے اندر، جیڑھے 40 ݙیہاڑے اڳ وچ گزرے، ݙاڈھے سوہݨے گزرے۔ اتنی دوستی ہے ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دے نال۔ جبرائیل علیہ السلام نے امتحان کیتا ہے، ہک فرشتہ ٻیا آ ڳیا ہے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ٻکریاں چریندے کھڑن، فرشتہ آئے تے اللہ دا ذکر شروع کر ݙتا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرماوݨ لڳدن، یار، اللہ دا ذکر سݨاوے ہا، میرا دل وی ٹھنڈا ہوندا ہے، میرے کن وی ٹھنڈے ہوندے، میرے جسم دے اندر رونق آ ویندی ہے۔ فرشتہ آکھݨ لڳدے انسانی شکل وچ، ابراہیم، اے ایویں مفت نہیں ذکر سݨیندے رہندے، کجھ نہ کجھ خرچہ لڳدا رہندا ہے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، کیا گھنسیں؟ آکھݨ لڳدے، ادھ ٻکریاں گھنساں۔ ݙیندے ہو تساں؟ بزرگ اوکھا ملدے، ایویں نا؟ لیندے نہ ہوے، ناراض تھی ڳیو۔ میں عشر میں او 20واں، اللہ 700 ݙیندے ہک دے بدلے، تے 20واں گھندے، اوہی نہ سدے۔ ہک کݨے دے بدلے وچ، ہک داݨے دے بدلے وچ اللہ کتنا ݙیندے؟ اللہ سارے۔ میں اڳلے ݙینہہ ڳیا کچے والے پاسے، چھل ہے چدھاروں۔ ساتھی میرا پروگرام رکھے درمیان وچ، چدھاروں پاݨی تے اتھ ٹٻے تے پروگرام ٻیٹھے بیان کریندے ہاسے۔ تے میں پچھیا، بھلا جو ݙساؤ ہاں، ہک داݨا رہیندو، ایکڑ چوکھا سٹیندو؟ آکھے ہک مݨ۔ بھئی لائن ہوندی ہے، ہک ہک داݨا پمدے، تے ہک وچوں اللہ پاک ݙیندے تساکوں 700، تے چوکھے مݨ چیندو؟ تے بلوچ آکھن سئیں 50 ہی چیندو تے 60 ہی چیندو۔ کچے دی زمین ہے۔ 60 ہی چیندو۔ ٻیا بلوچ آکھے بھئی 60 ݙسیندے 10۔ ناشکری جو ہے۔ میرے دوستو، اے وی ناشکری ہے۔ جتنا رب ݙیوے، اتنا ذکر تاں کر۔ اللہ دی ناشکری نہ کر، شکر کر۔ لئن شکرتم لأزیدنکم۔ ٻئے مقام تے اللہ پاک فرمائے، ما یفعل اللہ بعذابکم ان شکرتم وآمنتم وکان اللہ شاکرا علیما۔ او تیکوں کیا ہے، توں میرا شکر گزار بݨ ونڄ، میں تیکوں کیوں عذاب ݙیواں؟ میرا شکر گزار بندہ توں بݨ، جتنی رب ݙیوے اتنا رب دا ذکر کر۔ فرشتہ آکھݨ لڳدے، 500 لڳدن 1000 ٻکریاں وچوں۔ رب دا عاشق بݨ تاں ایویں بݨ۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، 500 ݙینداں، رب دا ذکر سݨݨ چاہنداں۔ 500 ݙتیاں۔ ول ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ول اللہ دا ذکر سݨاؤ۔ فرشتہ آہدے، ݙوجھی 500 لڳدی ہے، ایویں نہیں اللہ دا ذکر سݨیندا۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ݙوجھی 500 وی ݙے ݙتے، اللہ دا ذکر سݨا۔ اڳتے سݨ، توجہ کر۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، ول اللہ دا ذکر سݨا۔ آکھے، 500 پہلے ݙتے نی، 500 ہݨ ݙتے نی، ہݨ ہے وی کوئی نہ۔ کیا سݨیسیں اللہ دا، کیا سݨسیں اللہ دا ذکر؟ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرماوݨ لڳدن، جس رب دا ذکر سݨاوݨا ای تے تیں ٻکریاں چراوݨا ہن، میں اس رب دے ذکر دی خاطر نوکری کرینداں۔ آکھے، واقعی رب جنوں دوست بݨیندے، او اتنے خوبیں والا ہوندا ہے۔ ابراہیم علیہ الصلوٰۃ والسلام اللہ دا دوست ہے، اللہ دا پیارا ہے، اللہ دا برگزیدہ بندہ۔ خیر ہے، خیر ہے، خیر ہے۔ اپݨے جیبیں وچ رکھو۔ میرے ذکر سݨ گھنو، اللہ عمل دی توفیق چا ݙیوے۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام آخری ٹائم ہے، حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے۔ توجہ کرنا۔ آخری ٹائم ہے، حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے۔ جبرائیل نال ہے، عزرائیل وی نال ہے، فرشتے وی نال ہن، کیونکہ جیلے مومن دا روح کڈھݨ واسطے فرشتے آندن، اللہ کریم فرمایا، تتنزل علیہم الملائکۃ، مومن توں مومن رہ، اے ابراہیم ہے، ابراہیم ہے۔ فرشتے نال ہن، حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام نال ہن، تے آکھݨ لڳدن، اجازت گھنݨ لڳدن کہ رب سوہݨے بھیجے تے روح کڈھݨ واسطے آئے ہوں۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرماوݨ لڳدن، ہل رأیت خلیلا۔ سبحان اللہ آکھو تے میں۔ هل رأيت خليلا يقبض روح خليلي۔ اوئے عزرائیل آ، ساری دنیا نوں چھوڑیا ہم، ہکے نال تعلق جوڑیا ہم۔ ساری دنیا دیاں دوستیاں ختم کیتیاں ہم تے ہکے دے نال دوستی لاتی ہم۔ دنیا وچ جیڑھا دوست ہوندے، ہر قسم دا دفاع کریندے، بیمار ہے تعاون کریندے، علاج کرو۔ اے کیہو جیہا دوست ہے؟ يقبض روح خليلي، اے تاں میکوں مریندے، اے رب کیہو جیہا دوست ہے؟ دوستی لاتی ہم اوندے نال، میݙا روح کڈھویندے تے میکوں مریندے، اللہ کیہو جیہا دوست ہے؟ حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام اے سݨیے جملہ، اللہ دے دربار وچ ڳیا ہے۔ اللہ سوہݨیا، اے جو ابراہیم بڑا جملہ الائے جو سارے نوں چھوڑے میں ہکے نال یاری لاتی ہے، تے اللہ کیہو جیہا دوست ہے کہ او مینوں ہݨ موت دے اندر یعنی فیصلے ٻیٹھا کریندے، ہݨ میکوں مریندے۔ اڄ دوست وی ہوندے نا، دوستی لا تے گولی اوہا مریندے رہندے۔ دوستی وی ہوندی ہے، گولی مریندے۔ دوستی وی ہوندی ہے، خنجر وی لیندے۔ اڳی تے پڄا چھوڑیندے۔ اللہ کریم فرمائے، عزرائیل، جی رب جلیل، ونڄ میرے خلیل دے کول۔ جملہ سݨ تے ایمان تازہ کر۔ رب دا پیغام آ۔ عزرائیل، جی ونڄ میرے خلیل دے کول، پیغام چا ونڄ جلیل دا۔ هل رأيت خليلا، هل رأيت خليلا يكره لقاء خليله۔ او کیہو جیہا دوست ہے، اڄ اوکوں دوست اپݨے سینے نال رلاوݨ چاہندے، ملاقات چاہندے، تے او اپݨے دوست دی ملاقات نہیں کریندا۔ میں رب چاہندا، ابراہیم آ، میں تیکوں اپݨا دیدار کرواواں۔ آ ابراہیم، میں تینوں اپݨی ملاقات کرواواں۔ ابراہیم کیا ول ہوں اڄݨ انتظار اچ کھڑی۔ حضرت جبرائیل علیہ الصلوٰۃ والسلام تے عزرائیل علیہ الصلوٰۃ والسلام آ ڳئے تے آکھݨ لڳدے نے، سوہݨیا، رب آکھے، هل رأيت خليلا يكره لقاء خليله۔ رب تاں تیری ملاقات چاہندے۔ رب تیری ملاقات کرݨ چاہندے، دیر کیوں پیا کریندیں؟ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام جو اے سݨے جملہ تے ول سم پن تے فرمایا، ہݨ جلدی کر، میکوں رب ملوا۔ موت توں نہیں پئے ݙردے، جنہاں دی آخرت آباد ہے، میرے دوستو، انہاں واسطے موت تحفہ ہے۔ انہاں واسطے موت بڑی چیز ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ، ایمان تازہ کر۔ جمعہ تو نہیں پڑھنا، ہر بندہ کم والا ہے۔ میرا ٹائم ݙتے ہوئے مجھے دعا کر۔ باقی سنن دا دعا کریں گے انشاءاللہ۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام دا واقعہ سݨے نا تساں؟ رب دا دوست ہے، رب کیویں ملاقات کرے؟ حضرت بلال پچھیا کو رضی اللہ تعالیٰ عنہ، اے کون بلال ہے؟ رنگ دا کالا شدہ، چپ موٹے ہن، اکھیں چھوٹی ہن، حبشے دے رہݨ والا ہے۔ ہک دن حضور دے سامݨے ٻیٹھے تے مسکریندا ٻیٹھے۔ کھلدا ٻیٹھے، حضور دا چہرہ ݙیکھ۔ خدا دی قسم، حضور دے چہرے دی رونق پچھݨی ہووے تاں صحابہ کولوں پچھو جو میرے نبی دی رونق کیا ہے۔ حضرت بلال سامݨے ٻیٹھے تے مسکریندے ٻیٹھے۔ نبی سئیں فرمایا، بلال آ، اللہ تیکوں کھلواوے۔ حضور ایہو جواب ݙیندے ہن، اللہ تیکوں ہمیشہ کھلویندا رہے، تے ساتھ ݙسے توں کیوں کھلدا ٻیٹھیں؟ حضرت بلال سئیں عرض کیتا، سوہݨا، رب دی ونڈ دے اتے کھلدا ٻیٹھاں۔ جو رب سوہݨے کیا آکھے، اے دریا رحمت دا چلدا پئے، تے جیڑھا آوے تاں اوہو پاݨی پیوے۔ رب نے تقسیم یعنی تے کنے کیتا، اے ہک جو بھئی ترتیب جو مکے کنوں شروع کر، اے پہلے مکے والے منن، ول فلانے منن تے فلانے منن۔ نہیں، نہیں، اللہ فرمائے، دریائے رحمت دا ہے، مکے والے منن نہ منن تے حبشے والے پہلے ایمان آنن۔ کوئی فارس کنوں آوے، کوئی روم کنوں آوے، کوئی کتھوں آوے، کوئی کتھوں آوے، او ہدایت یافتہ تھیندے پن۔ تے او جیڑھے نال رہݨ والے ابو جہل جیسے بدقسمت ہن، او ہمیشہ ݙیہدے وی ہن، لیکن نبی دے اتے ایمان۔ حضرت بلال دا آخری ٹائم ہے۔ آخری لمحے، گھر والی اتھاں ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے، اکھاں کنوں آنسو پئے امدن تے آہدی ہے، وا کرب بلال، او بلال، کتنا عرصہ کٹھے رہ ڳیوں، اڄ سنگت ٹٹدی پئی ہے۔ خاوند the time آ ونڄے۔ بیوی روندی ہے، بیوی the time آ ونڄے تاں۔ سنگت ہے، ٻہوں عرصہ کٹھے گزارے سے، ایسے ایسے واقعات جو تریجھے بندے کوں ݙساوݨ دے نہیں ہوندے رہندے۔ بلال، اڄ آخری ٹائم ہے، وا کرب بلال، اڄ اپݨا سنگت دا اے ٹٹدا پیا ہے، تعلق چھٹدا پیا ہے بلال۔ حضرت بلال اکھ بند کیتی ہوئی، اکھ کھولی ہے، فرماوݨ لڳدن، میری بیوی، اے جملے نہ الا، اے او الاون جنہاں دی اڳلی زندگی تباہ تے برباد ہووے۔ میری زندگی اڳلی تباہ تے برباد کوئی نہیں۔ میرا نمازاں وی ہن، میرا اذاناں وی ہن، میرا تلاوتاں وی ہن، میرے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحبت دے اثرات وی میری زندگی دے اندر موجود ہن۔ اس واسطے مینوں فکر کوئی نہیں۔ وا تربا الق الاحبۃ محمدا وصحبہ۔ او بلال آکھݨ لڳدے، میری بیوی، غم کیوں پئی کریندی ہے؟ آخری لمحات ہن، میرے اتے موت آوسی، موت آوݨ دے بعد میݙا روح پرواز کریسی، اتھاں ویسی جتھاں میرا مرشد ہوسی۔ جی سبحان اللہ کر۔ روح پرواز کریسی، اتھاں ویسی جتھاں میرا مرشد ہوسی۔ میں اپݨے مرشد دی وی زیارت کریساں، اپݨے مرشد دے ݙو یاراں دی وی زیارت کریساں۔ اس واسطے مینوں اے زیارت اتنی محبوب ہے، میکوں موت دیاں سختیاں وی کجھ نہیں پیا نظردیاں۔ اس واسطے میرے دوستو، جیلے مومن بندے دا روح کڈھݨ واسطے فرشتے آندن، آ کے اے نہیں گھندے جام صاحبہ، مولوی صاحبہ، خان صاحبہ، نہیں۔ یا ایتھا النفس المطمئنہ۔ اے نفس مطمئنہ، اللہ دے ہر فیصلے نوں منݨ والیا، اللہ دے ہر فیصلے دے اتے اطمینان کرݨ والیا، ارجعی الی ربک۔ سبحان اللہ۔ ہاں، مدد نہ کر، اے خاندان چھوڑیندا پئی، رب دے کول ڄل۔ کیرے ڄل؟ کیرے کول ڄل؟ تے دل وچ، ہر بندے دے دل وچ اللہ دی محبت ہے۔ ہر بندے دے دل وچ۔ جݙاں آپاں عالم ارواح وچ آسے نا، اللہ دے اتے، اللہ دی محبت وچ چورو چور ہاسے۔ اتھاں آیوں، کہیں دی زمین نال لڳ ڳئی ہے، کہیں دی بیوی نال لڳ ڳئی ہے، کہیں دی اولاد نال لڳ ڳئی ہے، کہیں دی دکان نال لڳ ڳئی ہے۔ او اللہ دے والی محبت کمزور تھی ڳئی ہے تے جیلے موت آسے، او ولا شہ زور بݨ ویسی۔ او موت جیڑھی محبت ہے، ولا زندہ تھی ویسی۔ ول اینکوں پیغام ایہو ملسی، ارجعی الی ربک۔ اے نوجوان، او ٻڈھڑی اماں، ٻڈھڑا ابا، سن دے لحاظ نال تے ایہو سن نے، لیکن فرشتے پئے آہدن، ارجعی الی ربک، اپݨے رب دے کول ڄل، ارجعی الی ربک راضیۃ مرضیہ۔ آ ساری زندگی نمازاں پڑھدا رہ ڳئیں، رب کوں راضی کریندا رہ ڳئیں۔ پڑھدے رہندو نمازاں؟ تھولے بندے سریں جھلیندے ہو، ڈھیر بندے چپ کے دے۔ غلط بندے نماز پڑھو۔ رکھیا رہسن اتھے دکاناں، زمیناں اتھے ہی پیا رہسن۔ پر بندے بڑے دنیا دے والی ڳئے، ہتھ خالی ڳئے۔ دنیا دے والی ہتھ خالی، کجھ چا تے نہیں ڳئے۔ اللہ دا بندہ اپݨے وجود دے اتے ترس کر، پنج وقت نماز پڑھ۔ پڑھسو نا پنج وقت نماز؟ ہتھ کھڑا چا کرو، میری اے تقریر دا میکوں فائدہ تھی پوے۔ پنج وقت نماز پڑھو۔ میرے اتے نہیں احسان، نہ رب دے، تیرے سجدے دی کوئی ضرورت کونی رب کوں۔ خدا دی قسم، رب او ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ڳئے معراج دے اتے، ہک پوری جماعت سجدے وچ پئی ہئی۔ پوری جماعت رکوع وچ ہئی، پوری جماعت قیام وچ ہئی۔ سوہݨے پیغمبر فرمایا، اے کݙاں کنوں شروع کیتے نے؟ جبرائیل علیہ السلام عرض کیتے، سوہݨا، جݙاں کنوں رب پیدا کیتے، اے سجدے وچ پئے۔ تیرے سجدے دی کیا ضرورت ہے رب کوں؟ سجدہ کر، اپݨے منہ کوں جہنم دی بھا توں بچا۔ سجدہ کر، نماز پڑھسی، پنج اعضا دھوسی، پنج اعضا اے نشانی ہے محمد پاک دے ہتھاں کولوں توں حوض کوثر پی۔ نماز نہ پڑھسی، حوض کوثر نہ پی سڳدا۔ میں دعوے نال آہداں، نماز نہ پڑھسی، حوض کوثر نہ پی سڳدا۔ کیوں؟ سوہݨے پیغمبر فرمایا ہا کہ میں اپݨی امت کوں سنڄاݨ کے حوض کوثر پلیساں۔ اپݨی زندگی فرمایا ہا نے، میں اپݨی امت کوں حوض کوثر سنڄاݨ کے پلیساں۔ صحابہ پچھا، کیویں سنڄݨیسو؟ فرمایا، میری امت دے پنج اعضا چمکدے کھڑے ہوسن۔ نماز پڑھسوں، منہ ہتھ دھوسوں تاں چمکسن۔ پر منہ ہتھ نہ دھوسوں تاں چمکسن کوئی نہ۔ اے دنیا دی گرمی کجھ کونی، میدان محشر دی گرمی زیادہ ہے۔ اڄ جام صاحب، دنیا دی گرمی کولوں ݙردے، اے سی لڳے ہوئے ہن، کولر پکھے لڳے ہوئے ہن۔ وے کجھ کونی دنیا دی گرمی، اگر ہک قطرہ اللہ دے ذکر والی جاہ تے ڈھہ ڳیا، خدا دی قسم، اللہ بخشش دے اعلان ٻیٹھا کرے۔ اللہ دے ہاں بڑی قیمت ہے۔ فرمایا، ݙو قطرے دی اللہ کوں بہت بڑی محبوب ہے، ݙو قطرے اللہ دے ہاں زیادہ درجہ رکھݨ والے ہن۔ ہک رب دے خوف کوں رووݨا تے ݙوجھا رب دے یعنی دین کوں بلند کرݨ دے خاطر خون دا قطرہ تلے سٹݨا۔ اس واسطے پنج وقت نماز پڑھدے رہسوں نا انشاءاللہ۔ ہاں، پنج وقت نماز پڑھسوں تے آ ڳئے فرشتے۔ ارجع الی ربک، آوݨے فرشتے۔ کوئی ہے جیڑھا آہدے میرے کول کائنا آوسن؟ آوسن نا فرشتے۔ ہک لطیفہ سݨاواں تہاکوں، ہک زمیندار ہا، او نال اپݨے ہمیشہ کتا رکھی ودا ہووے۔ کیوں؟ وے کیوں کتا رکھی ودی؟ آکھے ایں واسطے میں سݨیم مولویاں کنوں کہ جتھاں کتا ہووے اتھاں فرشتے کونی ہوندے۔ جتھاں کتا ہووے اتھاں فرشتے۔ تے روح کڈھݨ واسطے آمسن فرشتے، تے اڳوں ہوسے کتا تے میرا روح کونا کڈھیسے۔ او آکھے بے وقوف آ، کم عقل آ، ہیں کتے کوں تاں مرݨا ہے۔ سمجھدے پیو ڳالھ؟ ہیں دے اتے تاں موت آوݨی ہے، لیکن فرق ایہو ہے، تیݙا روح اوہو کڈھیسن جیڑھے کتے والے ہوسن۔ اگر ہووے کتے دیا بݨدے تاں اوہو کڈھیسن۔ ایں واسطے دوستو، موت آوݨی ہے، فرشتے آوݨے۔ آوݨے فرشتے، تے ول کجھ زندگی اچھی کر تاکہ سوہݨے فرشتے آ۔ حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام حضرت عزرائیل علیہ السلام کولوں پچھا، اے ݙسا ہاں کہ گناہگار بندے دا روح کیویں کڈھیندی؟ مشرک تے بے دین کافر دا روح کیویں کڈھیندی؟ او شکل چا بݨائی، ایجھی شکل بݨائی جو ابراہیم علیہ السلام بے ہوش تھی۔ تے فرمایا کہ اگر اللہ ٻیا عذاب ہی نہ ݙیوے کافر کوں تاں ایہو عذاب ٹھیک ہے۔ اے ݙسا مومن دی کیویں کڈھیندی؟ بھلا او شکل بݨائی۔ شکل بݨایا، ݙاڈھی خوبصورت شکل۔ فرشتے دی شکل وی خوبصورت ہوندی ہے۔ بھلا جنت دے لباس چا کے آمدے فرشتے۔ کیا دا لباس چا کے آمدے؟ جنت دا۔ بھلا جیں ویلے او روح نکلدا پیا ہوندے، او پیار نال، محبت نال، تعلق نال، دوستی دا اعلان ٻیٹھا کریندا ہوندے۔ فرشتہ آہدے، فکر نہ کر، اساں کون ہوں؟ نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا و فی الآخرۃ۔ اساں او دوست ہوں، دنیا وچ تیرے نال ہاسے، ہݨ ہمیشہ تیرے نال ہوسوں۔ تے فرشتے جیں ویلے آہدن نا، بھلا بندے کوں سب کجھ بھل ویندے۔ نوجوان ہے، نوجوان بیوی چھوڑی ویندے، لیکن او رب والا کنیکشن جو تھی ویندے، راضیۃ مرضیہ۔ فرشتے آہدن، آ ہݨ رب کوں راضی کیتا ہوے، آ رب تیکوں راضی کرے۔ او کتھاں کیتے ویندو فرشتے ہو؟ فادخلی فی عبادی۔ کتھاں پیا جلدی بندہ؟ فادخلی فی عبادی۔ نیک بندے کتھاں؟